جهيڙو نه ڪجان. نه نه جهيڙو ڪونه ٿا ڪيون. سارا او سارا. جي. اڌي وارا اڃا دعوت تان موٽيا ناهن ڇا؟ اچي ويندا، رڳو ماني کائي موٽڻو ته ناهي نه. لازمي پاڻ ۾ ڪچهري ٿيندي، حال اوربا. ها پر سارا، سڄو ڳوٺ ٿو مون کي ٽوڪي. اسان سنڌي، اسان جا ابا ڏاڏا سنڌي، هي طوطو ڪڏهن کان انگريز بنيو آ؟ اشرف جا پيء، رڳي مرد ڇا، پر مايون به وائڙيون ٿي ويون آهن. ڪلهه ڪلهوڪو ڏينهن آ، بچائي وتندي ڳوٺ جي گهٽين ۾ ڇيڻا ميڙيندي. اها اڄ ڳوٺ جي ماحول کان بيزار آ. سارا، جڏهن وڏن ملڪن ۽ وڏن شهرن جي روپ ۾ ماڻهو رڱجي ٿو وڃي ته پوء عورت ۽ مرد جو فرق نٿو رهي. تڏهن ته مان دودي وٽ شهر نه ويندو آهيان. ڇو شهر نٿو وڃين؟ گهمي اچ، حياتي الائي ڇا. منهنجو ساهه منجهندو. وڏيون وڏيون موٽرون، دونهان ۽ اتي ماڻهو هڪ ٻئي سان ملندا به گهٽ آهن. قرب ڪچهري ۽ هڪ ٻئي سان ڳراٽڙي شايد عيد ڏهاڙي به مشڪل سان نصيب ٿيندي اٿن. اسان جي ڳوٺن جا ماڻهو اوطاقن، اوتارن ۽ گهرن گهٽين ۾ هر هر ملندا ۽ هر هر هڪ ٻئي کي هٿ ڏيندا حال پڇندا رهن ٿا. شهر جي تنگ زندگيء ۾ ماڻهو مهمان لاء شايد اهو ئي سوچيندا آهن ته ڇو آيو آ ۽ ڪڏهن ويندو؟ مهانگائي ۽ معاشي پريشاني شهر ۾ ماڻهوء کي موڳو ڪري ٿي وجهي. ته پوء تون ڳوٺ ۾ چڱو هين، شهر ۾ موڳو ٿي مرين ته پوء منهنجو ڇا ٿيندو؟ اي نڀاڳا، فصل منهنجو لڙي ويو آ، مون کي روئڻ جي تون ڇو ٿو روئين؟ ڀوتار، مون کان توهان جو ڏک ڏٺو نٿو ٿئي. اڙي جڏهن اليڪشن ۾ جهيڙو ٿيو ته تون ڀڄي وئين، هاڻي وري ڏک ۾ شريڪ ٿو ٿين، نڀاڳا. بابا، مان پادرن واري ڏک ۾ شريڪ نه ٿيندو آهيان. خير، هن وقت حالت صفا خراب آ، ڪا مدد ڪر مولڻ، ڪا مدد ڪر. مدد؟ مدد ۽ مان پاڻ ۾ ٺهون ئي ڪونه، باقي پنڻ چاهيون ته گڏجي هلي پنون. يار، پنڻ جهڙا ته ٿي آئون، پر ڪيئن پنون، ماڻهو کلون ڪندا. ڀوتار، منهنجي دماغ ۾ اٽڪل اچي وئي آ. مان ته شڪل جو اونئن ئي بڇڙو آهيان، باقي تون ڇنل برقعو پاء ته هلون پنڻ. مولڻ، مشورو ته ڏاڍو ڀلو آ، پر ماڻهو ڇا سمجهندا؟ ماڻهو ڇا سمجهندا؟ ماڻهو سمجهندا ته پنهنجي زال سان پنڻ آيو آهيان. اڙي هيڏي مولڻ، توکي شرم نٿو ٿئي؟ مان تنهنجي زال ٿي هلي پنان؟ ڀوتار، شرم مون کي نه، پر توکي اچڻ کپي. ها، پوء مون کي شرم ٿو اچي نه. مان اهڙو ڪم ڪونه ڪندس. واهه ڙي ري سوا، اسڪول ۾ ڪتا ٻڌندي شرم نه آيئي؟ زڪوات ۽ ٻوڏ جي متاثرن جا پئسا هڙپ ڪندي توکي شرم نه آيو؟ هاڻي وري شرم ٿو اچئي. پر هيڏي تون منهنجو نوڪر آهين يا مالڪ؟ منهنجو ضمير جاڳائڻ جي ڪوشش ٿو ڪرين؟ ريس، ضمير کي نه جاڳايو، جيڪڏهن توهان جو ضمير جاڳي پيو ته توهان جي پورت ئي ڪانه ٿيندي، ڇو جو توهان کي هلال ڦري ئي ڪونه ٿو. هل ٺيڪ آ، ٺيڪ آ، تون رڳو برقعو هٿ ڪري اچ. ڀوتار، شاديء لاء برقعو ورتو هوم، پر شادي ٿي نه سگهي، مان اهو برقعو کڻي ٿو اچان. چاچا وتايا، اسان هاڻي سمجهي ويا آهيون. جنهن ماحول ۾ جيڪا ٻولي پڙهي وڃي، لکي وڃي، ڳالهائي وڃي، اها اتي ئي ضروري آ. باقي پنهنجي ٻولي کي وسارڻ سٺو سهڻ ناهي. هائو ادا وتايا، اسان سمجهي ويا آهيون. جنهن معاشري ۾ تعليم گهٽ آهي، جٿي انگريزي ٻولي عام ماڻهن جي سمجهه کان مٿڀري آهي، اتي پنهنجي ٻولي ڳالهائيسين ته پنهنجو شان ڪونه گهٽجي پيو. هاڻي موڪلاڻي ڪانهي، اجازت ڏيو. چڱو هلو. تون سچ ڳالهايو آ ۽ هي سچ ڳالهائيندو رهندس. هر دور ۾ مون جهڙا ڪيئي وتايا پيدا ٿيا آهن. انهن به سچ ڳالهايو آ. اهو سڀني تي فرض آ ته اسين هن بگڙيل سماج جو ۽ ٻوليء جي بگاڙ جو اصلاح ڪيون. هروڀرو ٻيڙي نه ٻوڙيون. هل فقير. ڀوتار صفا منهنجي زال ٿو لڳين. ماڻهو چوندا پيٽس آهي. ٺڪ ٺڪ ٺڪ. ڀولڙ، هيء ڪير آ؟ اڙي هيء منهنجي زال آ، ٻيو وري ڪير آ؟ اڙي نڀاڳا، ڪنهن جي ڦٽي جو توسان شادي ڪئي؟ ڇڏ، اهو ٻڌاء ته ريس ڪٿي آ؟ ڇو؟ ڀولڙ ٻڌ، زرعي بئنڪ جو مئنيجر قرض نه ڏيڻ تان پوليس وٺي هيڏي پيو ٿو اچئي. مولڻ مون کي بچاء، مولڻ بچاء مون کي. تون ته منهنجي پياري زال آهين، توکي ڪجهه ڪونه ٿيندو، جيڪو ٿيندو ريس کي ٿيندو. پر آواز ته مٽاء. اڙي مولڻ، هن جي پچر ڇڏ، بئنڪ وارا پڇندا ته وڏيرو ڪٿي آ، ڳڻ ڪري. مان چوندوسانس ته هيء منهنجي گهر واري آ، ريس پاڻيء جي واري تي ويو آ. ها؟ ريس پاڻيء جي واري تي ويو آ. منهنجو مطلب آ ته هتي ناهي. مولانا، هل ته پاڻ هلون، نه ته زرعي بينڪ وارا اسان کي بتلائيندا. هل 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 منهنجي زال هل. هل هل هل. اڙي هي ڪير آ نڀاڳا جيڪا مون ۾ لڳي آ؟ هي مائي آ يا مينهن آ؟ وتايا خير سان ڳالهاء، منهنجي زال کي تون مينهن ٿو چئين؟ ههڙيون زالون ٿا رکو ٻڏي نه ٿا مرو. پر خير مينهن کي مينهن چئبو ڳئون ته نه چئبو. اڙي پٽ تون ڪڏهن شادي ڪئي؟ تون ته ڀين لوڪان ۾ ڪنوارو هين. اهو اهو مون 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 اهو هاڻ ته شادي ڪئي آ. ته پوء ڀاڄائيء جو منهن ڏيکار ته خرچي ڏيانس. نه نه منهنجي زال وڏي شرميلي آ ۽ پردو ڪندي آ. هين پردي ۾ رهندي آ. اجڙي تو واري زال مرداڻا موچڙا پائيندي آ ڇا؟ ڇو؟ هي ڏس ڇا پاتو پيو اٿس؟ اهو اهو پنهنجو وتايا تر تڪڙ ۾ پائي آئي آ. مان توکي وڃڻ نه ڏيندومانء، توکي سڃاڻان. تون هن عورت کي ورغلائي ڀڄائي وڃي رهيو آهين. ڇا ڏيم؟ ماني ڏي. ها هي ڇا؟ اڙي گهوڙيا ها. اڙي هي ڇا؟ گهوڙيا. چپ چاپ اسان کي رستو ڏي، اسان ڪاڏي وڃي رهيا آهيون. ڪيڏانهن پيا وڃو مون کي ٻڌايو. پنڻ ٿا وڃون پنڻ. پوء هلو ته گڏجي ٿا پنئون. پنڻ جو حق رڳو اسان کي آهي. منهنجي روپ جو جي ڪنهن کي ٻڌايو اٿئي ته توسان گهٽ ڪانه ٿيندي. سمجهي؟ وڃ هيڏا ڍونگي وڏيرا. مون غريب کي ڇو ٿو مارين؟ مون غريب تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ ڪهڙو مان تنهنجي بينڪ مان بوٽ چوري ڪيو آ؟ بس ڪر، توکي ماريندس تڏهن ناٿو خان ظاهر ٿيندو. ظاهر ٿيندو ته توهان ڇا ڪندؤ؟ گرفتار ڪرائيندوسانس. هو بينڪ مان قرض کڻي ڀڄي ويو آ، ڊفالٽر آ بينڪ جو. ريس ڪونه ايندو. ايندو ضرور ايندو. مان ڪو ان جو پٽ ناهيان جو مون کي ڇڏائڻ ايندو. اڙي ته پوء ڇا ڪيون؟ منهنجي جاء تي ريس جي پٽ کي لاڪ اپ ڪر نه. اڙي اڙي هن جا پٽ شهر ۾ انهن کي ڪٿي ڳوليون؟ اڙي بابا ٿورو سمجهه، جيڪڏهن ريس جا پٽ نه ٿا ملن ئي نه ته ان جي جڳهه تي ريس جا ڪتا گرفتار ڪراء نه. اڙي ڪتن کي ڇو؟ ريس کي ڪتا پٽن کان به پيارا آهن. اڙي اڙي رب پنهنجو پاڻ کي بچائڻ لاء مون کي بيوقوف ٿو بنائين. توکي خبر ئي ڪانهي ته منهنجو نالو ڇا آهي. ڪجهه به هجي پر منهنجي جان ته ڇڏ نه. اڙي توکي سڀ خبر آ ريس ڪٿي لڪل آ؟ ها خبر اٿم. ته پوء ٻڌاء. ريس ته برقعي ۾ لڪيل آ. اڙي ته پوء ڳالهه کولي سمجهاء. ها تون ڪڍندين ته کولي سمجهايانء نه. هاڻ ٻڌاء. الله تهار. مون کان ته پنهنجي ڳوٺ جا ڪتا به ناهن تکا. اٿئي دم ته پوء ڊوڙ منهنجي پويان. اڙي اڙي بيهه اڙي بيهه ته سهي اڙي. ادي امي، وتئي جي شادي نه ته کڻي مڱڻي ڪرائينس. اوء ماما، ٻوليء جي ٻيڙي نه ٻوڙ. سنڌيء ۾ مڱڻي نه پر مڱڻو چئبو آ، مڱڻو. اشا اشا، هاڻي سمجهيم. اهو اشا اشا نه چئو. اشا نه پر اڇا چئو، اڇا. پر اهو به سنڌي ٻوليء جو لفظ نه ٿئي. توکي چوڻ کپندو هو ته مون سمجهيو. ابا ائين ٿو ڳالهائين منهنجي رت ئي سڪي ٿي وڃي. او ماما ٻولي درست ڪر. رت سڪندي نه پر رت سڪندو آ. بابا اڪثر ماڻهو ائين ئي ڳالهائيندا آهن. او ماما اها اسان جي ٺيٺ ابن ڏاڏن جي سنڌي ناهي. هي نئين سنڌي ايجاد ڪئي اٿو. اي ابا وتايا ڇڏ ويچاري ادي کي ڪيئن به پيو ڳالهائي. هو مڙ اهو ٻوليء جو مسئلو آ. اسان جي غلط استعمال ڪنداسين نه ته اسان جي سنڌي ٻولي بگڙي ويندي. ادي، وتائي جي دل ۾ ڪونه ٿو ڪريان، ٻه ڪوپ چانهه جا پچائي ته پيان. او ماما وري غلط ٿو ڳالهائين نه، چانهه پچائبي ناهي، چانهه ڪاڙهبي آ. پچائبي اها شيء ٿئي جيڪا تئي تي ٺاهي وڃي يعني ماني. واهه واهه، ٻولي ٿو سڌاري، اسان ته ٻوڙ به پچائيندا آهيون ۽ چانور به پچائيندا آهيون. غلط چوندا آهيو ماما، چانور پچائبا ناهن، چانور رڌبا آهن. ٻوڙ پچائبو ناهي، ٻوڙ رڌبو آ. اڙي اسين ته انڊو ۽ پڪوڙا به پچائيندا آهيون. او ماما، سنڌيء ۾ انڊو نه پر بيضو چئبو آ. بيضو ۽ پڪوڙو تربو آ، پچائبو ناهي. ڪلهوڪو ٻار مون کي ٿو سمجهائي. او ماما، مان سنڌ جي وچولي ۾ رهان ٿو، ٻهراڙي ۾ اچان وڃان ٿو، مون کي پنهنجي ٻوليء جي خبر آ، انهيء ڪري منهنجي سنڌي صاف آ. اي ادا عيسيٰ، وتايو ڳالهائي سچ پيو، تنهنجي ٻولي به ڪٿي نه ڪٿي کٽل آهي. واهه ادي واهه، پنهنجي پٽ کي ٿي مٿي ڪرين، مان ناراض ٿي ويندومانء. او ماما، اهو ويندومانء ناهي، اهو آ ويندس، ويندس، توهان جو ڏوهه ناهي، انهيء پاسي ۾ رهي ٻوليء ۾ ٿورو ڦير آهي، شا شو، مشي جو پش، شبڪو ڏيئي ڇڏائي ويو، ها؟ اڄڪلهه ته پڙهيا لکيا به پنهنجي ٻولي صحيح نٿا ڳالهائين. ابا وتايا، تون منهنجي ٻوليء تان ٽوڪان ٿو ڪرين، کلين ٿو. ٽوڪان؟ او ماما ٽوڪان نه، ٽوڪون، ٽوڪون چئبو. ڏٺئي ادي؟ او ادا، مون کي ئي ڏس، هي ته ٻار آ، ڇو ٿو هن جي دل ۾ ڪرين؟ او اما مان ٻار ناهيان، سنڌي ٻوليء جي غلط استعمال تي منهنجو اندر ٿو ڪڙي. اڙي ڇڏ مون کي، ڇڏ مون کي. ڳالهه ڇا آهي، ڳالهه ڇا آهي، اسان به ٻڌون. اڙي رئيس ڊفالٽر آ، ڀڄي ويو آ، ان ڪري هن جي ڪمدار کي ٿو ٻڌان. پر ٻڌائڻ ته تنهنجو ڪم ناهي. ته پوء ڪنهن جو ڪم آ ٻڌاء؟ اهو ڪم پوليس جو آ. خبر ناهي ته پوليس الائي ڪٿي آ، تيسيتائين نڀاڳو ڀڄي ويندو. ڀڄي ته ويو اٿئي. ته پوء تون مون سان گڏ هل. ڪاٿي بينڪ تي ڏوڪڙ ڳڻائيندو ڇا؟ نه نه، ٿاڻي تي. ڇا لاء؟ ڪمدار کي ڀڄي وڃڻ ۾ مدد ڪرڻ جي ڏوهه ۾. واهه ڙي مئنيجر صاحب واهه، توکي بينڪ ۾ نوڪري ڪنهن ڏني آ؟ اڙي چالاڪ بنجڻ جي ڪوشش نه ڪر، هل ٿاڻي تي. ٿاڻي تي ڇو هلان؟ چروٽ راجا جي ننگري آ ڇا؟ خبر ٿي مان ڪير هان؟ ڪير آهين تون؟ وتايو، اڄ جو وتايو. اهو وري ڪير آ؟ مون کي نٿو سڃاڻين؟ ها ابا تون سچ کي ڪيئن سڃاڻيندين؟ راشي آفيسر هين. مون کي رڳو اهو ٻڌاء ته زرعي بينڪ مان رئيس قرض کڻڻ وقت ضمانت ۾ ڇا لکرايو هو؟ پنهنجو بنگلو. ته پوء بنگلي کي گرفتار ڪر نه. اڙي پوء واهه جي ڳالهه ڪئي اٿئي. ته پوء بنگلي کي گرفتار ڪرڻو پوندو. آئون هينئر ئي ٿو وڃي گرفتار ڪيانس. بنگلي کي گرفتار ڪندو. پر رئيس ڪمال ڪري ڇڏيو آ، واهه جو ڳوٺ کي لڄايو اٿس. ادا الله جي نالي تي ڪو مومن ڏهر ڪڍيندو. مهرباني ادا مهرباني الله خوش ڪندئي مولا وڌائيندئي. ادا الله جي نالي تي ڪو مومن ڏهر ڪڍيندو. مهرباني ادا مهرباني الله خوش ڪندو ادا الله خوش ڪندو. جيڪو ڏي تنهن جو به خير جيڪو نه ڏي تنهن جو به خير. مهرباني ادا الله سائين وڌائيندئي ادا الله سائين تنهنجي روزي رزق ۾ برڪت وجهندو مولا سائين. اڙي مولاڙ پني ڇو ٿو. مان ماء جو پٽ آهيان. ننڍي هوندي کيٽو ڪيو هوم، امڙ پاراتو ڏنو هو ته الله ڪندو پنندي. اڙي ساڳيو پاراتو امان مون کي ڏنو هو، آئون ته ڪونه ٿو پنان. صاحب، رشوت وٺڻ ۽ پنڻ ڳالهه ساڳي آ، توکي به پاراتو لڳي ويو. اڙي ڇا ٿو چئين، آئون رشوت وٺندو آهيان. ٻيو نه ته پني ٿو، اڙي نانگ ته ناهين جو مٽي کائيندين. اڙي چڱو چڱو بڪواس نه ڪر، مون کي خبر پئي آ ته هڪڙو ٺڙڪو وڏيرو عورتاڻو لباس پائي مردن کي بيوقوف بنائي ڦري لٽي رهيو آهي. نه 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 وڏا هي ٺڙڪو ناهي. ته پوء هي ڪير آهي؟ عزت وارو آهي وڏا عزت وارو. توکي ڪيئن خبر پئي؟ اڇا اڇا تون اندازا لڳائيندو آهين. اندازا ڇا مان ته دروازا به لڳائيندو آهيان. اڙي ٻڌاء هي فقيراڻي ڪير آهي؟ وڏا وڏي پهتل ۽ بزرگ هستي آهي. لاهوت لا مڪان تان ٿي آئي آهي. هاڻي جبروت ويندي جبروت. ڇا تي ويندي؟ بس ۾، ٽيڪسي ۾ يا ٽرين ۾؟ هيء پرڙا هڻي اڏامندي آهي. ها. ها اچ مولائڻ کان دعا وٺ. ڪيڏانهن ڀڄندين؟ منهنجو نالو سپاهي صدر آهي. مئا مون کي ڇڏ، نه ته مان اهڙي بددعا ڏينديسانء جو سڄو دڦ ٿي ويندين. ته پوء ڏي بددعا. ها؟ مولڻ. جي ريس وڏا. يار پنڻ ۾ ڏاڍو مزو آ. ڀوتار ڇا مطلب آ؟ سڄي عمر پنڻ تي گذرانو ڪرڻو آ ڇا؟ ها. ريس ائين نه ڪيو، وڏيرپ ۾ توهان جا ٺٺ هئا. چار ماڻهو ٻڌائيندا هو، چار ماڻهو ڪٽائيندا هو، ماڻهو پيا توهان کي سلام ڪندا هئا. اها ته ڳالهه آهي، پر يار پنڻ ۾ ڏاڍو مزو ٿئي، روز نوان نوان نوٽ. مون کي عورت سمجهي ايترا پئسا ٿا ڏين جو مان وٺي وٺي ٿڪجي ٿو پوان. ڀوتار توهان جي مرضي، وڻيو ته پنو، وڻيو ته معتبر ٿيو. اسان ٻئي پاسي حاضري ڏينداسين. ملڻ يار هڪڙي ڳالهه جو ڏاڍو کٽڪو اٿم. ڪهڙي ڀوتار؟ يار خبر ناهي ته منهنجي ڪتن ۽ ڪڪڙن جو الائي ڇا حال هوندو. خوش هوندا بابا خوش هوندا. انهن جي تون خذمت ڪندو آهين نه؟ يار ٻيو ته انهن کي ڪير ڏسندو ئي ڪونهي ڪو. پوء؟ ها پوء انهن کي ڏسڻ هلون ٿا. نه بابا چريو نه ٿي، پڪڙجي پونداسين ته جيل هليا وڃون. مولڻ توکي ته خبر آ ڪتا مون کي پٽن کان به وڌيڪ پيارا آهن. ڪتن کان وڌيڪ پنهنجي جان کي پيارو ڪريو. ڪتا پوء به مليندا، جان نه ملندئي. واڙي ري سوا ماڻهو مان به ڏٺا پر تنهنجو ته گهر ئي الڳ آ. اڙي هيڏي ڇا ڪيو آ مون؟ نه رئيس تو ڪجهه ڪو نه ڪيو آ. تون ئي ته چوندو هئين ته مان سڄي ڳوٺ جي لاء ڇپر ڇانو آهيان. ڳوٺ تي ڪا مصيبت ايندي ته اڪيلي منهن ڏيندس. پر اڄ خبر پئجي وئي ته ٿوري مصيبت مٿان پئي اٿئي ته چادري پائي درگاهه تي ويهي پني پيو ٿو، سو به ماين جي لباس ۾. پنهنجي عياشين جي لاء رئيس زرعي بينڪ مان قرض کنيو هو. ها اڄ رئيس جي انهي بنگلي تي پوليس قبضو ڪيو ويٺي آ. اڄ نياڻين کي ٻچن کي پوليس ڌڪا ڏئي ٻاهر ڪڍيو آ ۽ هي مڙس ماڻهو برقعو پايو لڪو ويٺو. اڙي مڙس ماڻهو ته ننگن ۽ نياڻين تان سر قربان ڪري ڇڏيندا آهن. رئيس اها مردانگي ناهي جو پنهنجي نياڻين، پنهنجي عورتن، پنهنجي ٻچن کي ڌارين جي حوالي ڪري ڇڏيو ۽ تان هتي لڪي ويهو. وتايا مان واقعي ڀلجي ويو هوس. ماڻهو مان حيوان ٿي ويو هوس. صرف دولت ۽. شوبازي جي ڪري. تو منهنجون اکيون کولي ڇڏيون. تو منهنجي مئل ضمير کي وري زنده ڪري ڇڏيو آ. وتايا، مان گرفتار ٿيندس، پر پنهنجي ٻچن کي پوليس جي حوالي نه ڪندس. وڙهيا رئيس، الله ڪري ائين ٿئي، وري جي ڦري وڃي ته پوء؟ وتايا، تو ته مون کي ٻڌايو ته منهنجي گهر واري بنگلي تي پوليس قبضو ڪيو ويٺي آهي. هتي ته پوليس آهي ئي ڪانه. بابا سائين، وتايو ڪوڙو آ ڪوڙو. توهان کي غيرت ڏياري هتي وٺي آيو آهي. اسان جي پنڻ جا ٺٺ ئي وڃائي ڇڏيا اٿس. ريشم، هي آهن اهي زيور، جيڪي هن بنگلي کي گروي رکڻ کان بچائڻ لاء ڏنا ها. پر ريشم، اسان ڳوٺ وارا ايترا بي غيرت ڪٿي آهيون جو ڳوٺ جي نياڻين جا زيور گروي رکون. مون سڄي ڳوٺ مان چندو ڪري في الحال توهان جي قرض جي هڪڙي قسط جمع ڪرائي ڇڏي آهي. في الحال توهان جو بنگلو گروي ٿيڻ کان بچي ويو. وڌايا ڀاڪر پا. وتايا تو ته مون کي صفا سون ۾ توري ڇڏيو. وتايا تنهنجي وڏي مهرباني، جيسيتائين جيئرو هوندس تنهنجو احسان ڳائيندس. نه رئيس، اهو ته منهنجو فرض هو، ڇو ته منهنجو نالو آ وتايو، اڄ جو وتايو، سنڌ جو وتايو. مان مئل ضميرن کي زندهه ڪندو هان ۽ ڪٽ چڙهيل ضميرن تان ڪٽ لاهيندو هان. ۽ هي منهنجو ڪمدار ۽ نوڪر منهنجي ٻيڙي ٻوڙيندا رهيا. اڙي هيڏي ڏسو ڇا ٿا، نڪرو هتان، هلو، وري هيڏانهن منهن نه ڪجو. رئيس اهڙن چمچن ته ملڪ وڃايو آ، پر توهان به گهٽ ناهيو. هاڻي رڳو ماڻهوء جي سڃاڻپ رکجو، متان ماڻهوء کي وساري ڇڏيو. چڱا جو ته وقت ئي ڪونهي.